امروز 31 январ است و شما برنامه خبری رادیو زودی رو مستقیما تماشا دارید. شعله گلخوجه هستم. در کنارتان سلام. نخست توجه کنید به سرخط موضوعهای امروز. از احتیاط کار بگیرید. سازمان جهانی بهداشت وابسته به ویروس نو چینی وضع فوق‌العاده اعلام کرد. تاجیکستان در حال آماده باش است. شخصانی گمانبر شده به اتاق مخصوص که ایزولاتور نام دارد جایگیر شده می شوند. با قول همسری دلیر شریفов خبرنگاری بازداشت شده توجیک شوهرش می گفت هیچ رفتاری مخالف با قانون نکرده است. راستی این دفعه چه دعوتشون هم خیلی شبهه برانگیز بود که مثلا به یگان معرفی و یک زنگ تلفنی دعوتش کردن که با فلان جا بیفتن. ساختمان طول کشیده و بدون تشخیص به شرکت نزدیکان بیگ صبور برای اصلاح مهلت دادند وگرنه بسته می شود. سازمان جهانی تندرستی وابسته به پنهان شدن ویروس نو چینی حالت فوق‌العاده اعلام کرد. با وجود آنکه بیشتر کشورها مرزهایشان را بر روی چین می‌بندند، جغرافیای ویروس وسیع‌تر می‌شود. هرچند در کشورهای آسیای مرکزی گرفتاری به ویروس نو ثبت نشده است، سر و صدا اطراف بیماری ساکنان را به تشویش انداخته است. مقامات توجیک می‌گویند برای جلوگیری از بیماری خطرناک آماده هستند. ماشین طبیبان در فرودگاه شهر دوشنبه که هر روز صدها نفر به آن می‌آیند و می‌روند. بعد از ورودی هر یک هواپیما راهرو و دالان‌های فرودگاه را بی‌ضرر می‌سازند. گروه طبیبان شبانه روز در فرودگاه کار می‌کنند. به تاجیکستان فرود می‌آیند. حتما از نزد اسکانرهای ترموستاتیکی گذرانیده می‌شوند و شخصانی گمانبر شده را بار دیگر ما باز حرارت سنجانی دیستانسیونی از نظر گذرانیده شخصانی گمانبر شده به اتاق مخصوص که ایزولاتور نام دارد جایگیر شده می شوند و به متخصصان سرایت شناسی شهری سپرده می شوند. مقامات میگویند برای قبول گرفتاران بیماری سه شفاخانه دوشنبه را آماده کردند. در این شفاخانه بیماری‌های واگیر اتاق‌های مخصوص علاوه برای 390 بیمار موجود بوده است. با دستور سازمان جهانی تندرستی داروهای ضروری را هم آوردند. تا کنون کسی را به اینجا نیاوردند و طبیبان امیدوارند کسی هم نمی آید. با ما تاکنون بیماران و یا مسافران از کشورهای دیگر مراجعت نکردند. بعضی از دانشجویان تاجیک بودند که در چین تحصیل میکنند و حالا تعطیل دارند و به کشور آمدند. بعضی ها با ما مراجعت کردند. از بس که علامت‌های بیماری را نداشتند جواب دادیم. در وزارت تندرستی میگویند تمام چاره‌ها را برای پیشگیری از سرایت ویروس به تاجیکستان میاندیشند. برخلاف دیگر کشورها حالا ضرورت بیرون آوردن شهروندان از چین را نمیبینند. کوششی از این منطقه بیرون کردن شهروندان ما رو نداریم، چون که جمهوری تاجیکستان اعضای کامل حقوقی تشکیل جهانی تندرستی است و طبق قاعده‌های بین‌المللی طبی و سانیتاری همه کشورها توصیه‌های تشکیل جهانی تندرستی رو گرفته پس از اون کوششی یگان عمل رو نمودن میکنند. از این پیشتر وزارت امور خارجه تاجیکستان گفت اگر ضرورت بیرون آوردن دانشجویان از چین پیش آید مقامات با حکومت چین یکجا عمل میکنند. تنها در ولایت ووهان مرکز پیدایش بیماری تقریبا 50 دانشجوی تاجیک تحصیل میکنند. وکیلان مدافع از دادگاه شهر دوشنبه درخواست کردند که دلیر شریفov زمان تحقیق پرونده‌اش آزاد باشد. عبدالرحمن شریفov و گلگونه شاهزاده‌ایوا دلیل آوردند که آزادی روزنامه‌نگار خطر یا تهدید به جامعه نخواهد داشت. دیروز دادگاه نویه اسماعیل سامونی امر داد روزنامه‌نگار و تحلیلگر 32 ساله تا زمان انجام تفتیش پرونده‌اش 2 ماه در بازداشت بماند. او به برانگیختن عداوت دینی متهم می شود ولی نزدیکانش این اتهام را رد می کنند. مولا رجب یوسفی با سعیده قربانова همسر دلیر شریفov صحبت کرد. او نخست پرسید آیا قبلا دعوت و فشار و تعقیب نسبت این روزنامه‌نگار جای داشت یا نه؟ بله جای داشت، اما فقط از روی همین نظرهای تنقیدیش و مقاله‌های تنقیدیش فقط زیر تعقیبی مقامات قرار داشت. ولی من نمیفهمم که او همچون یک ژورنالیست مثلا مینویسند که ژورنالیست آزاد است و طبق قانونگذاری نباید که برای فکرانیاش
زیر تعقیب و تعقیبی مقامات قرار گرفت. فشارها چگونه بودن؟ هر دفعه دعوت میکردن، اشکارا بود دعوتشون، صحبت میکردن و جواب میدادن. راستی این دفعه چه دعوتشون هم خیلی شبهه برانگیز بود که مثلا به یگان معرفی و یک زنگ تلفنی دعوتش کردن که به فلان جا بیو گفتن و اینم مثلا باور کرد و خیس رفت که شاید یگان رفیقم باشد، شاید شوخی میکند. گفتم خیلی هرچند که پرسید که کی هستین، از کجا هستین، من دونم که مثلا کی مرا برای صحبت دعوت میکند که هم باز هم با شوخی با خنده خیلی بیا بعد میفهمی بیا بعد شناس میشویم. گفته هم خیلی دعوت کردن، اما بعد وقتی که فهمیدیم او رو تعقیبم کردن تا از در خانه او رو گرفت با ماشینای خیلی 36 تعقیب کرده تو همین شهر آمدن از قفوشو. مقامات شوهر شما را به برانگیختن کینه ادوات ملی و مذهبی گمانبر می‌دانند. شما به این اتهام تا کجا راضی هستید؟ ما راضی نیستیم به این اتهامی که مثلا طبق ماده 189 رو گناهکار میدونن، عیبدار میدونن، راضی نیستیم. چون که مثلا در رفتار و کردارهای یگان خیلی کینه و برانگیختن، کینه و ادوات ملی برانگیختن نیست. مثلا نمیدونم راستی یک عیبی اساسی در چی است تو حال برای ما اشکارم نیست. این قضیه چه خیلی نورشن، اما همه ماده که مثلا از گناهکار میدونن این نادرست است. پیشتر که مقامات ها دعوت میکردن چی میگفتند؟ از پرسش‌هاشون چی میپرسیدند و دلیر در این باره به شما چی میگفت؟ از روی همون مقاله، از روی همون نوشته هاش مثلا میپرسیدن. مثلا در خانه وقتی که میپرسیدیم، وقتی که یگان اعتراف مثلا اعضای خانواده چه خیلی از نگران میشدیم، همه میگفتن که خیلی زیاد دعوت میکنن، زیاد وای میکنن. میگفت من یگان کردار و یگان رفتار و یگان و جنایتکارانه ندارم که مرا برده پشت پنجره شینون. من یگان رفتار خلاف قانون نکرده استم. من هم ژورنالیستم و وظیفه ژورنالیستی هم رو اجرا میکنم. میگفت و باورم نداشت که این دفعه تو اینجا مثال میرسد که حتی اومده مثلا کتاب بود لوازمات کاریش رو شخصیش رو مرا مصادره کرده میبرن. صحبت کامل مراجع یوسفی با همسر دلیر شریفов با همین زودی ها در وبسایت رادیو زودی گذاشته می شود. شما برنامه خبری رادیو زودی رو تماشا دارید. دوستان شهر دوشنبه تفتیش ساختمان بیناهای استقامتی در پایتخت از سوی شرکت کامل 2010 را شروع کرده است. گفته می شود این شرکت به پسر بیگ صبور رئیس خدمات علاقه تاجیکستان دخل دارد. کمیته معماری و ساختمان به شرکت مذکور برای اصلاح کمبودی هایش مهلت داده است. حالا بخش از ساختمان بازداشته شده است. گزارش علیشیر ظریفی و امرالدین اولیموف را با هم تماشا میکنیم. در نشست خبری در دوشنبه مقامات کمیته معماری و ساختمان گفتند اگر شرکت ساختمانی کامل 2010 طلبات آنها برای اصلاح کمبودی در بناها را اجرا نکند مجوز فعالیتش را میگیرند. من سپارش داده که بدم من خدمات نظارت یک جای خدمات اجازت نامه‌دهی که کار برده ایستادن نسبت این یک روز و دو روز به تیز حل نمیشه. بر طبق سندهای رسمی شرکت کامل 2010 به فرزند بیگ صبور رئیس خدمات علاقه تعلق دارد. مقامات کمیته معماری و ساختمان بیشتر کار در این بناهای بلندآشیانه در محله زرافشان و دو بنای دیگر در کلاب را تنقید کردند. برخی از مشتریان از سرعت کند ساختمان بعضی منزل‌های کامل 2010 و از صفت بناها شکایت کردند، اما مسئولان ساختمان‌ها جای داشتن کمبودی‌ها را رد می‌کنند. بیتونای ما مستحکم است 100%. کسی باوری نداره بیای بینا ما در بالای بیتونای ما تراکتورهای تسمه‌چرخ ماشینای 100 تونه گشته من مرحمت بیایم ما دقت میکنیم شده. رئیس کمیته معماری در نشست خبری گفت از کمبودی‌های کار شرکت کامل 2010 شهردار دوشنبه و دادستانی کل را در جریان گذاشتند. این مسئله که باید گرفتن در لازم باشد لیسانسی ما به طریق سودی حل میکنیم. حاضر اینها کار برده ایستادن، هر یک انشاءاتش دیده ایستادن، ما مکتوبای نوشتیم. رحمت الله تبرزاده سردار خدمات نظارت ساختمان کمیته معماری گفت کمبودی‌ها نه تنها در انشاءات‌های شرکت در دوشنبه بلکه در کلاب نیز آشکار شدند. در شهر کلاب نیز ما یک تحمیل об'єкт رو مان کردیم با برنامه خود و ساختمان در اونجا دوم نرفته ایستاده است. نسبت یک об'єکت دیگر در شهر کلاب
برای شهر کلوب و فقطوری شهر کلوب ما تحقیق رسمی ایسا کردیم برای چهارجویی. майдончаи варзиш ҳам мешаванд ҷо дорем. абдурахмон ашуралиев ки худро намояндаи раиси ширкат ва бригадири сохтмончиёни ин бино муаррифӣ кард, мегӯяд дар қисматҳое ки ҷараёни корҳои сохтмонӣ дида намешавад, аллакай корҳо дар он ҷойҳо ба анҷом расидааст. пешравӣ ҳаст. ман аз 3 бригадаи калон рафтестай дар сохтмони ман насиб боша, мумкин то моҳои мая буд мекунем маналито мона. хонасозии ширкатҳое ки ба бек сабур раиси хадамоти алоқаи тоҷикистон иртибот дода мешаванд, солҳои охир мавриди танқиди зиёд қарор гирифтанд ва вирди забонҳои матбуоти дохилӣ аст. бисёриҳо мегӯянд бар асоси қонун вазир ё мақоми ҳукуматӣ ҳаққи тиҷоратро надорад, аммо мақомоти баландпоя ин масъаларо нодида мегиранд. барномаро идома медиҳем. мақомоти шаҳри хуҷанд гуфтанд ки масҷиди кӯҳнаи Нури Исломро бозсозӣ ва ба макони тафриҳ табдил доданд. ба қавли онҳо каме дуртар аз ин сохтмон масҷиди навро бунёд намуданд ки намозгузорон онҷо ибодат мекунанд. бо ин ҳам сокинон мегӯянд табдили масҷид ба макони фароғатӣ нохун задан ба эътиқоди мардуми боварманд аст. Мумин Аҳмадӣ мавзӯъро идома медиҳад. бахши аз бинои кӯҳнаи масҷиди Нури Ислом дар Хуҷанд ба кинотеатр табдил ёфт. ин маконро бозсозӣ карданд ва маҷмӯаи фарҳангии ваҳдат ном ниҳоданд. инҷа масҷиди кӯҳна буд. ин масҷиди кӯҳнаи инҳо аз навсозӣ карда мактаби санъат бадал кард. дар ин макон академияи таомҳои миллӣ, китобхона ва мактаби санъат низ ҷойгир шудааст. ҳоло намозгузорон барои ибодат ба масҷиди нави Нури Ислом мераванд. пас аз сохтмони масҷиди нав, масҷиди кӯҳнаро бастанд. табдили масҷид ба ҷои фароғатӣ боиси эродҳо шуд. масъулин ба ин эродҳо посух намегӯянд. масҷиди нави Нури Ислом аз бузургтарин дар шимоли Тоҷикистон аст. як созмони иҷтимоӣ дар Карочии Покистон талош дорад қолабшиканӣ кунад ва фарҳанги дучархасавориро дар миёни духтарон роиҷ намояд. Дучархасавории духтарон дар ин кишвар одат нашудааст ва маъмулан атрофиён онро қабул надоранд. гузориши Садои Амрикоро дар тақдими Тоҳири Сафар тамошо мекунем. дучархасаворӣ барои ҳуқуқи хеш дар Покистон. дар баъзе аз қисматҳои шаҳри Карочӣ ин рафтори духтаронро беадабӣ ва бадахлоқӣ мешуморанд. духтарону занон аҳёнан дучархасаворӣ мекунанд. дар чорабиниҳои умумӣ дар шаҳр онҳоро ба сахтӣ мебинед. ҳоло созмони ғайриҳукуматии духтарони Лиёрӣ мехоҳад вазъро тағйир диҳад. ба ин духтарон ҳар як шанбе дучархасаворӣ ёд медиҳанд. дучархаҳоро мақомоти шаҳр ва консулгарии олмон ройгон доданд. баъзе аз модарон духтарони худро инҷо меоранд то дучархасаворӣ ёд бигиранд ва эътимод ба нафсашон боло равад. ман аз маҳаллае омадам ки занон бисёр вақт ситам мебинанд. намехоҳам духтарам азоберо бинад ки овони кӯдакӣ ман кашидаам. ман худам дучархасавориро сар кардам ва духтаронамро ҳам овардам. дар маҳаллаи муҳофизакори Лиёрӣ аввал ҷанҷол буд. раҳгузарон духтаронро дашном медоданд. донишҷӯёни мадрасаҳои исломӣ бо санг мезаданд. аммо ба қавли намояндаи созмон духтарон натарсиданд. сарзаниш гоҳо ба ҳадди сахт буд ки воқеан маъюс мешудем. азоби равонӣ медоданд, аммо таслим нашудем ва роҳамонро идома додем. мубтакиронаш мегӯянд умедворанд дучархасавории духтарон дар Карочӣ як кори оддӣ мешавад ва касе онҳоро озор намедиҳад ва бо ташаббуси чанд духтаре ки шояд оммавӣ шавад. сохтмони полоишгоҳ ва ё корхонаи бузурги коркарди нафти Данғара бо беш аз $90 миллион як ширкати чинӣ ба поён расидааст, аммо маълум нест кай бензини он вориди нуқтаҳои фурӯши сӯзишворӣ дар Тоҷикистон хоҳад шуд. полоишгоҳ қудрати коркарди аз 300 то 500 ҳазор тонна нафтро дорад ва бо шурӯи тавлидот ба эҳтимоли зиёд чин бозори сӯзишвории Тоҷикистонро ба даст хоҳад овард ки айни замон зери дасти Русия ва ширкати Газпром нефт аст. ин хабари охири барномаи имрӯз буд. то мулоқоти баъдӣ дар ҳафтаи нав. бинандагони азиз, шумо метавонед шабона рӯзи хабарои тозаро аз вебсайти Радио Озодӣ бихонед. агар мехоҳед гузоришҳои рӯз ва ҷолибро тамошо кунед, пас ба Озодӣ видео канали махсуси мо ба YouTube биравед. бароятон дар 2 рӯзи оянда истироҳати хуб мехоҳем. то барномаи навбатӣ, худо нигаҳдорад.